امیت۔ آزمانکار جے ایم آزات۔ من پہ یک امیتے زرگل ءِ ڈک ءِ دپ ءَ شتاں ءُ شہ بخش توار جت کہ بیا رویں منی ڈگار ءَ شوم بدے کہ منی جند وش وش نہ اِنت ءُ منی دید ہم کنٹ اِنت۔ شہ بخش وتی لوگ ءِ چوڑگ ءَ نشتگ ات ءُ ساد ءِ چوپگ ءَ ات۔ من چہ نزیک ءَ سر بوگ ءَ پیسر ہے گپ جت ءُ تنا وہدے نزیک ءَ سر بوتاں، انگت دروت ءُ درہبات نہ کتگ ات۔ شہ بخش ہم ہاموش ات کہ چہ لوگ ءِ تہا یک نرمیں توارے ءَ منی ارواہ ءِ ریشگ پدرائینتاں ءُ گوشگ ءَ ات کہ تنیگہ تو چو پیرمرد نہ ئے کہ ترا چم بدروہاں۔ من اے آشناہیں گالوار شر پجا آورت۔ من زانت اے شہدیں توار ءِ ہدابند زرگل اِنت۔ دل ءَ لوٹت کہ پسوے بدیاں ءُ بگوشاں کہ مردم پہ عمر نہ، پہ پکر پیر بیت، بلے زبان ہمراہ نہ بوت ءُ دل ءِ چست بوتگیں پسو دل ءَ پشت کپت۔ دروت واجہ، من گوں شہ بخش ءَ گوشت۔ دراہ بات ئے۔ شہ بخش ءَ من ءَ گوں پچیں پیشانی ءَ پسو دات ءُ گوشت، بیا بیا کماش، اللہ ترا بیاریت کہ تو یک دراجیں مدتے ءَ پد مئے ڈک ءِ دپ ءَ اتکگ ئے۔ منی ءُ تئی لوگ نیم ساعت ءِ راہ اِنت، بلے تو دراجیں مدتے ءِ پند برتگ۔ شہ بخش ءَ پہ گلہ گوشت، ہئو واجہ، زند ءِ دزگٹی موہ نہ دیاں۔ من ءَ چار تا گوک است۔ منی گیشتریں وہد گوں گوکانی کاہ ءُ کدیم، بند ءُ بوج ءَ گوزیت۔ دمانے چہ گوکاں چٹاں، ڈگار ءَ مشکول بیاں۔ تراتے جناں، کرکے جناں کہ توم کشان اتکگ ءُ سرا اوشتاتگ۔ من وتی گپ دیما برت۔ مرچی من ءَ منی نزوری ءَ سک لاچار کتگ پہ تئی ڈک ءِ دپ ءَ آہگ ءَ۔ دلجم بو واجہ، تو کہ منی ڈک ءِ دپ ءَ اتکگ ئے، من دست ءَ ہورک کنان ءُ پشتری ءَ پہ ترا کایاں۔ شہ بخش ءَ پہ بچکندگ من ءَ سدکی دات۔ من چہ شہ بخش ءَ موکل گپت ءُ پر ترتاں۔ بلے من دل ءَ جیڑت، آ شہدیں توار زرگل ئیگ ات کہ انگت ہما پیشی وڑ ءَ پر زیمر ات۔ بلے پرچا ڈن ءَ نیاتک؟ من ءَ دروت ءُ درہباتے نہ کت۔ پدا من جیڑت، اگاں آ نیاتکگ ات، بلے من پرچا نہ شتاں ءُ دروت ءُ درہبات نہ کت؟ گوں ہمے ہیالاں سر ءُ چیر دیما جنزاں۔ من پشت ءَ چک جت، داں زرگل ڈک ءِ دپ ءَ اوشتاتگ۔ چم ئے من ءَ سکاں ءُ چہ سریگ ءِ لمب ءَ اسپیتیں مہپرانی لہتیں ٹال ءَ سر کشتگ ءُ انارکانی سرا لونجاناں۔ من ترانگ ءَ کپتاں کہ من مدام گوشتگ ات، چہ درستاں گیش من ءَ تئی سیاہ ءُ بزیں مہپر دوست باں۔ من چک پدا دیما ترینت، داں سیہمارے چہ منی پادانی دیما شیپ گپت ءُ دیمترا کلیڑے بن ءِ ہونڈا پترت۔ من ہبکہ بوتاں کہ من وَ بے سما بوتگاں، بلے اے سیہمار ءَ من ءَ پرچا ڈنگ نہ جتگ؟ من بچکندے جت ءُ چہ آئی ءِ ڈک ءِ دپ ءَ پہ امیتے واترتاں۔ ہلاس۔ پہ بلوچی وشیں شعر ءُ شاعری یا آزمانک ءُ نبشتہ ءِ گوشدارگ ءُ چارگ ءِ واستہ چینل ءَ الم سبسکرائب بکن ات۔